دروت و درہبات شرپندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتیت، وش و دراہ و سلامت باتیت، امروز بہار باتیت، گم و گڑتی مگنداتیت۔ شرپمنداں، مرچی مئے سرحال انت چیدگ نویسی کہ ایشی ءَ اردو ءَ علامت نگاری گوشنت۔ شرپمنداں، بنی آدمی زند ءِ تہا لبز یک نیمگے راوت بزاں رابطہ و رسانک و پہمگ و آژناگی و پہلی ءِ بستار ءَ دارنت۔ تا دگہ نیمگے آہانی رد و بند و کارمرزی ءِ ہنرکاری ءَ بنی آدم ءِ سماہی ردوم ءِ کسہ ءِ اندیم انت۔ لبز چو سنگ ءَ یک جاگہے کپوک نہ انت۔ ہمک وہد و زمانگ ءَ اشانی شکل و دروشم بدل بوان بنت۔ ہاس کن ہمودا کہ آہاناں لبزانکی ساچشت ءِ ہاترا کارمرز کنگ بوتگ، تہ ہمے لبز ساچشتکار ءِ تب و آئی ءِ مارگ و مارشت ءِ حساب ءَ نوکیں رنگ و پوشاک زورنت۔ ہمے وڑا سائنس ءِ تجربگانی راستی گوں آئی ءِ اشارگ و چیدگانی ستر ءَ اندیم انت۔ ہمے وڑا شاعری و لبزانک ءِ تہا ہم بنی آدمی تجربگانی راستی گوں آئی ءِ اشارگ و چیدگانی وسیلگ ءَ پدر بیت۔ لبزانکی گالبند ءِ ردا چیدگ نویسی بزاں یک ہیال یا پگرے ءَ گوں اشارگ و نشاناں بیان کنگ ءِ نام انت۔ اے ردا کہ استیں ما یک دروری ءِ نیمگا کہ استیں شمارا بریں کہ چیدگ نویسی ءِ بابت ءَ یا کہ استیں علامت نگاری ءِ بابت ءَ ڈاکٹر سہیل احمد خان، آئی ءِ کتاب کہ 2005 ءَ چاپ بوتا، علامتوں کے سرچشمے، آئی ءِ تاکدیم 113 ءَ آ کہ استیں نبشتہ کنت کہ لفظ سمبل، جس کے لیے اردو ادب میں علامت کی اصطلاح قبول کر لی گئی ہے، یونانی لفظ سمبولون سے نکلا ہے اور خود یہ لفظ دو لفظوں سیم اور بولون کا مرکب ہے۔ پہلے لفظ کا مفہوم ساتھ ساتھ ہے اور دوسرے کا پھینکا ہوا۔ چنانچہ پورے لفظ کا مطلب ہوا جسے ساتھ پھینکا گیا۔ اصل یونانی مفہوم میں اس کا استعمال کچھ یوں تھا کہ دو فریق کوئی چیز، مثلاً چھڑی یا کوئی سکہ، توڑ لیتے تھے اور بعد میں ان ٹکڑوں کو دونوں فریقوں کے درمیان کسی معاہدے کی شناخت کا نشان سمجھا جاتا تھا۔ تجارت کرنے والوں میں بھی اسی طرح کی چیزیں کسی تجارتی معاہدے کی شناخت اور خرید و فروخت شدہ اشیاء کی تعداد کا تعین کرنے کے لیے استعمال ہوتی تھی۔ اس طرح سمبل کا مطلب ہوا کسی چیز کا ٹکڑا جسے جب دوسرے ٹکڑے کے ساتھ رکھا جائے یا ملایا جائے تو اس اصل مفہوم کو زندہ کر دے یا یاد دلا دے، جس کا وہ شناختی نشان ہے۔ اگاں ہورت نگاہی ءَ چارگ بہ بیت تہ لبزانی راستیں بزانتاں آہانی چیدگی درشانداب سہرا کنت۔ وہدے لبز چیدگے جوڑ بیت، بزاں علامتے جوڑ بیت، تہ آ وتی تاگت و زور ءِ درشانی ءَ جوانیں وڑے ءَ کنت۔ شعری چیدگ مارشتی و ہیالی رنگ ءَ بنت کہ پیسرا مارشتی جہت ءَ، بزاں حیثیت ءَ وانوک ءِ دلگوشاں وتی نیمگ ءَ ترینیت، پدا ہیالی رنگ ءَ وانوک ءَ وتی امبازاں زوریت۔ اے حساب ءَ لبز ءِ چیدگی رنگ ءَ کارمرزی اصل ءَ زبان ءِ ساچشتی کارمرزگ انت۔ وہدے لبزاناں لبزانکی چیدگانی جہت ءَ کارمرز کنگ بیت تہ آہانی ارزشت و بستار ایوکا نشان و اشارگانی تہا نہ اوشتیت۔ ہمے لبز پدا راستی ءِ ہواری ءَ دگہ بازیں چیزانی شونداری ءَ کننت۔ پدا ما رویں یک دروری ءِ نیمگا کہ استیں، ما چاریں کہ ڈاکٹر ناہید قاسمی جدید اردو شاعری میں فطرت نگاری ءِ تہا، آئی ءِ تاکدیم کہ استیں 580 و 581 ءَ نبشتہ کنت۔ آ گوشیت کہ علامت کا استعمال ایک جائز طریقہ ہے اور بعض اوقات اس سے بڑے بڑے کام لیے گئے ہیں، مگر علامت نگاری بعض پابندیوں کی طلبگار بے نتیجہ ہے۔ محض علامت برائے علامت بے مقصد اور علامت نگار یہ کہتے ہیں کہ ہم دوسروں کے لیے ہیں، سینے میں ہم اپنے لیے لکھتے ہیں کیسے، تو یہ دعوے بے بنیاد ہیں۔ زندگی کا ہر عمل ایک مقصد رکھتا ہے اور شاعری بھی مقصد سے بے نیاز نہیں ہو سکتی۔ اگر آج کل کے علامت نگار شاعر واقعی اپنے لیے لکھتے ہیں تو پھر وہ اپنی شاعری کو منظر عام پر کیوں لاتے ہیں؟ لیکن اگر علامت نگاری کوئی تحریک ہے تو اس کا اجتماعی ہونا لازمی ہے۔ اس صورت میں افہام و ابلاغ کو ضرور تسلیم کرنا پڑے گا۔ اور حق یہ ہے کہ اس میں محض ابلاغ ہی نہیں، اثر و تاثیر اور قبول کا عنصر لازمی ہے۔ لبزانک ءِ تہا چیدگانی وانشت یا مطالعہ ہستیں وہد ءِ لوٹ ءُ گزرانی ردا مزنیں ارزشتے داریت ءُ شایگانیں ماناہاں چہ لبزانکی چیدگانی وسیلگ ءَ یک دودمانی ءِ جوزگی ءُ پگری زندے ءِ پجار ءَ کننت۔ پمیشکا چہ وتی سرجمیں دروشم ءَ چیدگ یکی ءِ حساب ءَ ءُ ہستیں وہد ءِ درشانی ءَ یک مزنیں وسیلگے ہم۔ ڈبلیو بی ییٹس آ گوشیت کہ چیدگ ماں شاعری ءِ تہا مزنیں تاگتے ءِ واہند انت۔ چیدگ شاعری ءِ تکاں ودینگ ءِ ہمراہی ءَ آئی ءِ زیبائی ءَ گیش کننت۔ ماں لبزانکی دنیا ءَ چیدگانی شناسائی کدی بوت؟ اے ردا سید ڈاکٹر محمد عقیل ءِ گوشگ انت، آ کہ استیں گوشیت، آئی ءِ کہ استیں کتابے ڈاکٹر محمد عقیل ءِ علامت نگاری کی تحریک، آئی ءِ تاکدیم 16 ءَ آ نبشتہ کنت کہ علامت نگاری کی باضابطہ شناسائی 1847 عیسوی میں اس وقت ہوئی جب ایک فرانسیسی شاعر شارل بودلیئر نے اتفاقاً ایڈگر ایلن پو کی تخلیقات کا مطالعہ کیا اور پو کی کہانیوں کا ترجمہ 1852 عیسوی میں شائع کیا، لیکن اس تحریک کا باضابطہ آغاز 1884 عیسوی میں ہوا، جب چند زوال پذیروں، ڈیکیڈنٹس نے، جن میں پال ورلن، ریمبو اور ملارمے شامل تھے، بالقصد علامت نگاری کو اپنایا۔ نوں ما چاریں کہ علامتانی یا چیدگانی تہر یا آہانی قسم کجام انت۔ یکے گوشنت ربیتی چیدگ، بزاں کنونشنل یکے گوشنت ربیتی چیدگ، کنونشنل سمبلز۔ دومی کہ استیں آئی ءَ گوشاں اناگتی چیدگ، بزاں ایکسیڈنٹل سمبلز۔ او دگہ یکے کہ استیں جہانی چیدگ، بزاں یونیورسل سمبلز۔ ربیتی چیدگ پدریچ پہ پدریچ بنی آدمی چاگرد ءِ تہا شنگ ءُ تالان بوان کننت۔ اشانی تہا لبز ءُ چیزانی میانا گندگ ءَ سیادی نہ بیت، بلے بازیں کارمرزی اشانی میان ءَ سیادی ودی کنت۔ پمیشکا لبز کہ زبان ءَ کاینت تہ لبزاں گوں رسانک ءِ سیادی یے بندات بیت۔ پہ درور ءَ لبز مچ ءُ مچکدگ ءِ مچ ءَ مانائی حساب ءَ ہچ وڑیں سیادی نیست، بلے چہ زمانگ ءَ مردم ایشی ءَ مچ گوشنت۔ پمیشا انچو کہ لبز چہ زبان ءَ شتور گرنت، تہ مردم ءِ دلگوش ہما نیمگ ءَ روت کہ کجام چیز ءَ گوشگ بوگ ءَ انت۔ اے درور پہ ہما چیدگانی ردا بروبر اوشتیت کہ یک ہاسیں زبانے ءِ لبزانک ءِ تہا چہ یک زمانگے ءَ کارمرز بوان ءُ پیداک انت۔ ءُ آہانی مانا ءُ بزانت نوں ہما جاگہ ءَ اوشتاتگ انت، چو کہ شام ءُ سہار، روچ ءُ شپ، ماہ ءُ مہکان، مہر ءُ گم، اوست ءُ امیت، سہب ءُ بیگاہ ءُ دگہ ہمے وڑیں لبز ربیتی چیدگانی ردا کاینت۔ اناگتی چیدگانی تہا ہوں چیدگ ءُ چیزانی میان ءَ سیادی نہ بیت، بلے ربیتی چیدگانی 100 درسد چپ بنت۔ چوشیں چیدگ وہد ءِ ہمراہی ءَ چہ جبزگی گرمائشت ءَ زبہر بوان بنت ءُ ایوک ءَ ذہنی ءُ پگری رنگ ءَ پشت کپنت۔ چریشی ءَ ابید آہانی جتاہیں سیادی نزور تران بیت ءُ آہانی مچانکی کیلو یا قدر ءُ ویلیو گیشتر پرارزشت بیت۔ اناگتی چیدگ سرجم ءَ ذاتی بنت ءُ اشانی جوڑشت گوں نپر یا فرد ءِ جبزگی تجربگاں بنت۔ مثال ءِ ہبرا، یک مردمے ءَ گوں یک ہلک ءُ میتگے ءَ انچیں ہمگرنچی ءُ آژناگی است کہ گوں ہما ہلک ءُ میتگ ءِ نام ءِ گرگ ءَ ہما میتگ ءِ نقش ءُ ندارگ آئی ءِ چمانی دیما کئیت۔ وہدے ہما مردم کہ ہما ہلک ءُ میتگ ءِ نام ءَ گیپت، تہ گوں ہما ہلک ءُ میتگ ءِ نام ءِ گرگ ءَ یک ہاسیں تاثرے ودی بیت، بلے دیم ءِ مردم آئی ءِ مانا ءُ بزانت ءَ تاں ہما وہد ءَ نہ زانت ءُ نہ پہمیت، تانکہ ہما ہلک ءُ میتگ ءِ ویل ءُ کسہانی سیادی ءَ پدر مہ کنت۔ جہانی چیدگانی تہا چیدگ ءُ چیزانی میانا یک نسدوکیں سیادی یے بیت کہ آ دائما ہمے سیادی ءِ جاگیری ءَ کنت۔ بنی آدم وتی بنرود بزاں ارتقا ءِ کنڈگاں گوازینانا چہ جتا جتائیں جوزگی ءُ جسمانی جہلی ءُ برزیاں گوزانا آہانی باروا جتا جتا ہیال ءُ لیکہ داریت۔ ہمے چاگرد ءِ تہا کہ بنی آدم زند گوازینگا انت، یک حسابے ءَ درستانی ہیال ءُ لیکہ یک نہ یک جاگہے دپ ورنت۔ مثال ءِ ہبرا آس، آپ، گوات، روچ، کوہ، درچک، اشانی باروا کلیں مہلوک ءِ ذہنی ءُ جبزگی تجربگ ءُ ہیال ءُ لیکہ یک انت۔ البت اشانی باروا پدگرد یا رد عمل ءِ تہا جتا جتا رنگی دو سوب بیگ انت، یکے چاگردی ءُ دومی میل ءُ تب ءِ حسابا۔ دنیا ءِ یک کنڈے ءَ نشتگیں مردم روچ ءَ زیبائی ءِ چیدگ سرپد بنت تا آئی ءَ دگہ چیدگے دئینت۔ ہمے حسابا روکیں آس ءِ برانز نہ ایوکا زندگی ءُ زند ءِ جبزگانی چیدگ انت، بلکیں رحم ءُ مہر ءِ پدرائشت انت۔ بلے ہمے آس کہ میتگے ءَ گوں وتا مان پتائیت، تا ہمے آس قہر، غضب ءُ نفرت ءِ جاگیر جوڑ بیت۔ اے گوں یک نپرے ءَ تہ نہ اوشتیت، سرجمیں بنی آدم ءِ ہاترا ہواریں رنگے ءَ بیت۔ شرپمنداں، اش ات مئے مرچیگیں سرحال چیدگ نویسی۔ ما ایشی بابت ءَ یک کسانیں پجارے کت۔ امیت کناں کہ شمارا دوست بوتگ۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکی ہاوندیں میار باہوٹ۔ History maker Balochi.